شاباش قاضي محبوب شبان سيال لغد دي فتح لغو لغو میرے شعر لغو لغو میرے شعر لغو ٹائم کہنی لغو لغو قاضي محبوب لغ بنیا تے کوئی فرق دکھا عوام کو راضی کر انا تو لگ ونج لگ دے دی فتح لگ ونجو لگو مار کائنا نا دی تاری مارو لگ لگا کرن لگو لگو میتا کر کے اے وے پلوانیا کر کے اے وے ساکو لگ لگا دکھا ہاں لگو لگو تو بیا کشتیاں آگئی ہیں شاباش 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 هاي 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 تاري جمارو جا زوردار تاري مارو جا زوردار چار بچ ویڈیو والے بے کوئی نہ ون یار ہٹ بنو یار ریکارڈ تے اور تے خالد خان اور تے یار او پھر دے گیا اے وکاس پہلوان دستی پیڑ دا کھڑے جا عمران خان دستی چھپی کر لے یار تھمرے نہ پے ہوئے شاباش شبان لگ وکاس لگ بھائی ما شاء الله سرار باز خان دوگر اسو میں کو بیٹھا دیا شاباش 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 اوے میری جوان ما شاء الله سردار باز خان دوگر اسو دل دیا تا غریب کو ویلکم ا دے حاجی پپو پہلوان رہی اللہ زندگی رکھ رہے اللہ خوشیاں دے کمال مہربانی سردار آباد خان ڈوگر سارے میلے میں جا کے سارا مان بتانے ساری شان بتائیں دے کمال مہربانی شاباش شبان شاباش قاضی محبوب تار پاڑے یار شاباش شاباش شبان مکا شبان مکا شاباش قاضی محبوب شاباش وکاس پہلوان دستی عمر جلال الگ عمر جلال الگ میری توبہ ہے لگو لگو یار سردار صاحب کو بلاؤ اوتے سٹیج تے ماشاءاللہ مالا حاجی پپو پہلوان نی اللہ زندگی رکھے کیا بات ہے ہاں اجمل خان بجمل